Zrumbish. چهارشنبه 4 دسامبر سال 2022 شما حالا چه ریدیو سنبش بلوچی بوش درگاید منا گروچی حالا سر باز وفا درستان پیش سر حالا دل گوش کند زور بیگواهیم مردمانی کول گون دردناکی جاوران زندگوازی نگاند ماما قدیر سیاجیا مرچی چار روشت کے پاکستان لشکر ہے جہلی و گروزی لشکر کشی بر جہن پنج گورو اندرا تیرگواری ویلان دو مردم بیرین بیتا افغانستان چینی ہوتلا اور شاپت چینہ وطی شہریانا افغانستان یلکنگے پرمانداتا افریقہ کانگوا تندے ہور وارا 120 مردم مرتا سرجم حالان چاپسا بلوچا دلگوش کنید شال بیگواہی بلوچہ نتاوار ہوئی پی ایم پی نیمگا پزور بیگواہی مردم و شہیدہ بڑھ جاہیں زارشانی گرانا 4000 890 روچ سرجم بیتر چار شمبے روچہ سیاسی و چاگردی کارکنانی آواریا جداہیں بارگاں سیادی دارو کی مردم پام دردی درشان کنگا گدانا اتکا گن ہوئی پی ایم پی کو مکسر کماش ماما قدیر گو مرد متران کرتک او گوشتا ہے کہ بلچستان زور بیگواہی درچ یکشلہ بڑھ جاہیں واقدار پاکستانی لشکر و چیرے ادارہ دیما گونگن آئیے گوشتا ہے کہ زور بیگواہی مردمانی کول گدردنا کی جاوران زند گوازی نگا ہن بلے پا زور بیگواہی مردمہ جوڑ بیت تگی ودگڑی پتر اے مات و گوارانی دردہ مارگا نہیں ماما قدیر گوشتا ہے کہ پاکستانی لشکر یک مردمی چبازی لڑ شاپ کا نگا پا دیالکن دیگا ہشت مردم زور بیگوا کن ما یک رندی پدا گنو در برگلانی آواریا گو راج دوست سارو کا دست بندی کنا کہ آ زور بیگواہی مردمانی کولانی کومکا بیکنن وائن دوار جوڑ بے بند آئیے گوشتا ہے کہ اگا پاکستان وطی امی زورا کی شور بندیاں بڑھ جا بیداری گوڑا بلچستان تہا پا مردم گریہ گیشتری تبایی ود دی بی گوادر و کیچے میانی بند سے آجی امارچی چار روچین کہ پاکستانی لشکر جلی و بورزی لشکر کشی گترون دیا بڑھ جاہین ایوالکار ردا پاکستانی لشکر دوی نیمگا بازی کچی اتکک و کور شیپانی دبا سنگر گپتگو نشتک جنگی بالگردن جدا جدا ہیں جہاں کماندار ایرکرتک جنگی بالگرد جدا جدا ہیں جہاں تیر گواری کا نگا ہن بنشو نے ردا پاکستانی لشکر کوئے چاری نیمگا انگر کرتک چاری کی بالی گو ڈرونم تارو گرد کا نگا ہن انگت دگا جانی تاوان آل نیز مائی گیشن جو سپورٹس بڑھ جاہن پنج گور وانش جا دگا پجر نبی تیگ سلابن نے مردمانی تیر گواری یا مردمی مرتک بنشو نے ردا مرتکی مردمی نام محمد اسماعیل اللہ دتا ہن پنجاب انت چاپ اپلی لوران جامنین دن محمد اسماعیل بازو آدین کے پنج گور دانش جا دگا آج جامی کا نگا بیت آئیے جون پا اج دری چار ٹاپ پاس کا نگا نادر جا حبرک بیتا آمی وڑا ویندر باگی چاہ بندی پا جرنہ بیتا کی سلا بندی مردمانی تیرگواری مردمی بیران بیتا بیران بیتا کی مردم پا جار چا جاوے دے محمد ایوب شے کے نام زانک بیتا بیران بیتا کی جاوے دا کلمتی بلوچ سٹاپ نزی کا پا جرنہ بیتا کی مردمہ آما وادا نشانہ کرتا کہ آچا وطی اوٹلا پر پٹے سرا دیم پگے سرا وگا بیتا تیرا آئیے گردن سوپتا کو جاہی بیران بیتا بیران بیتا کی مردم جون نادر جاہ برگ واج دری چار ٹاپ پاس کنگا پد کاؤلے دستہ دیگ بیت تک آئیے کوش ساوب انگت زانک نہ بیت تک بیجنگ افغانستان بنجائی شار کابل چینی اوٹلا داعش اور شپت چینا وطی شہریان افغانستان یل کنگے پرمان داتا کو گوشتا کہ چین چو زود چا افغانستان درد کنے درائت یاد بیبیت کہ افغانستان بنجائی شار کابل چینی اوٹلا بیتنگی اورش ذمہ واری داعش ماننے تک چینی اوٹلا اورش وحدہ طالبان لشکر سائے اور شکارم کوش تک چینی دری کارانی وزیر وزیر وطی
ব্যাটিং করতে গিয়ে দর্শানা গোস্তাককে কাবুলে দায় সে ওরশা পাঞ্চি নিশারি টাপ্পি বিত্তাক ওটেলে ওর্ষ আইয়ে সাক্ষী মাসানে কারওয়াই লেকে তাক ওগান সরকার ওয়াইলেস উৎপাট্ট পুলকানাক আফগানিস্তানের চিনি শাহরি এদারা আদেগা সামানানি পাকাশেগা লোট করতাক কনশাসা আফ্রিকি ডি কাঙ্গুয়ে বুঞ্জাই শার কনশাসা হা ওর আরন্ত বাই করতাক 120 মারতম মুরতাক কাঙ্গো সরকারের এদা কনশাসায় জেতাহি আন্দাজ তরুন্দে ওরানি সওয়াবা 120 মারতম মুরতাক জাহানি রাসাঙ্গের এরেদা কনশাসা হতায়া বে আওয়ার কানু কি শাহদাক সাক্ক প্রশতাক ও আপা রাহগো আগা সাই রুচা বন্ধ কানাক বিত্তাক কনশাসায় জেতাহি আন্দা চ ওর আরাম বাজিদাক প্রশতাগান মার্চিকে হাল চান্দা সর্বোত্তম পাকিস্তানি হালা মেতঞ্জা সুম্বিশ ডট কম আপচারে।